لو ما عندك نريو 340 شح بر فيكسد سمعوا صبغيركم فيكسد كابيتال اوصيخا 340 شح بر فيكسد كابيتال اوصيخا ورحاوي 375 شح بر صوري مخسب ترخبوا له عينت بيزنس از بيزنس زي نايبون بيزنس بون عديكا حاسيبكا قوليخا تحينكا عشيكا مشات نزي بيزنس زي نخنسرح زدليونا ماشينات حدا مقلوي ماشيني كلتا متحان ماشيني مقلوي ماشين بميتن سوسان شحبر بساعات 5 كيلو تقول ماشين الله متحانون بتمساسالي 100 شحبر ناي كلتي واغا كلتا 260 شحبر قال ناي غزخرا يالو ناي معشق 30 شحبر علنا ناي قال مال وصاتا دماميرنا تقلالا 340 شحبر فيكسد كابيتال يليكا مالتي اتا ماشينتي اخا نساعات 5 كيلو خم تطحن كم تقولوا نجرناكم علنا حجي وتشيز نمعالتس شومونت ساعات تسريحه 4 كنتال كتقولوا خطحن تخليا مالتي حجي ب4 كنتال نمعالت شيا كنغبروا لكم اي نخلنينا جن توحده حنت ساعات اسرحوا انا معالتي حنت ساعات انت دا سريحه 5 كيلو تدالوا له 5 كيلو مچم مشات اي ابيكم بون 1 كيلو بحدا شحن 150 بر تعدقوا قالو زعدق بخم واغا يلنا يتبولنا قالو دولوا لنا تدليكم كنراقبوكم هنا بدحرزي بشحن 500 كا تشوطوا مالتي ግን ገዚኹም አይኮንኩም ትሸጥዎ ዓዲኩም ሓጺብኩም ቆሊኹም ጥሒንኩም ዓሺኩም ይኹም ብሽዕን 500 ተከፋፍልዎ ሕጂ ኣብ ገለ ዱካናት ሓታቲተ ነይረ ኣብ ዱካን 2800 2900 ይሽየጥ ዘሎ አይ ዶንት ኖ ብክንደይም ረኺቦም አይፈልጥኒ ግን ብሽዕን 500 እዩ ዝቅናይ መከፋፈል ዋጋ which is ብዙሕ መክሰብ ሒዞም እዮም ዝሸጥዎ ዘለው ማለት እዩ امبار ناب شياط انت داخيدنا نمعالتي 50 كيلو نشط 4 كنتال كتشطوكم تخلياتا ماشين جن دحن ب50 جمرو سلازي 50 كيلو عديكم بشحن 150 مالتيو نا 50 كيلو دمرو بشحن 500 شطو تخلالا نمعالتي 75 شح برت شوط لكم مالتي 5 شح انت شيتكم 75 شح نورحي مالتني 20 شديشن معالتي سنبت ندعرفكم مالتي انت داشيتكم حدا نتبي 9 مليون ويكا 1 مليون 950 شحن تخلالا سيلز لكم شياط لكم بدحرزي وصاتات بخندينا نعدو قيلناكم تبون بحدا شحن 150 يخم تعدقوه سلازنا 5 كيلو بخندي تعدقوه لهم مالتي ب50 شوعتن شحبر حجي ازي ني 5 كيلو تعدقوا له مالتي 50 شوعتن شحبر يخم تعدقوه نتبون دحراي نورحي خاخندي يخم كتشوطو 1.5 مليون بر تشوطو لكم تعالى لاشيات مالتي بدحرزي ناي غزاخرا يالكم ناي الكتريك يالكم ناي غزاخرا 20 شح تغيركم ناي الكتريك 10 شح تغيركم ناي سرحتنيا دمو 30 شح ترانسبورت 20 شح تقلالا وصاتاتكم 1 مليون 575 شح بر يخونالو مالتي ابز حجي خنردو زلنا ناي الكتريك نمنتاينا وحيدنايو اتا ماشين بسري فيز زيكونت بناي غزا إلكتريك سلت سريحة بنورمال سوكيت سريحة ماشين مالتي بزعوا مخسب حجي نزارب كافتي ورحاوشيات
1,950,000 ብር ዝረኸብኩም ሞ ወጻእታት ኣለኩም ክንደይት ወጻእታትኩም ኢልና ነርና 1,575,000 ብር ወጻእታት ኣለኩም ስለዚ እቲ revenue minus expenses እንተዳጌርኩም ሞ ክንደይ ዝኾን ዘሎ 375,000 ብር ወርሓዊ ጽሩይ መክሰብ ኣለኩም ጽሩይ መክሰብ ሕጂ እዚ ናይ ቡን ዕዳጋ ማለት ብጣዕሚ ጦጦው ዘይብል እዩ ካፍቲ ኢትዮጵያ ካፍቲ ኤክስፖርት ትገብሮ ንላዕሊ ኣብ ውሽጢ ሃገር ዝሃልኽ ቡን እዩ ዝበዝሕ ብጣዕሚ ዝሃልኽ ኣብ ውሽጢ ሃገር እቲ ስታቲስቲኩ የብለይን ካብ መጠን ላዕሊ ካፍቲ ኤክስፖርት ዝግበር ንላዕሊ ኣብ ውሽጢ ሃገር ዝሽየጥ ቡን ብጣዕሚ ክቡር ምስቲ ናይ ኤክስፖርት እንተዳራይኹም ናይ ኤክስፖርት ብዝወረደ ዋጋ ኤክስፖርት ዝግበር በቀደማይ ብዛዕባ ማዓር ተዛሪበ ብ170 ብ200 እዩ ዋጋ ናይ ኤክስፖርት ክቦት ማዓር ኢለ ገለ ሰባት ፈጺምካ ይርከብን ገለ በታ ሓንቲ 2 ኪሎ ማዓር አይትራዩ ብራዘር ብብዝሒ ክዕደግ ከሎ ናይ ኤክስፖርት ፕራይስ ኣሎ ይድውልልና ኣሎ አራኽቡና ንሕና ማዓር ንእክብ ናይ ኤክስፖርት ዋጋ ነኸሙ ኢሎምና ብዙሓት ሰባት አራኽቡና ኢሎምና ኣሎ ኤክስፖርት ክንገብር ማዓር ገለ ዝወልና ኣሎ ያ ናይ ኤክስፖርት ዋጋ ናይ ቡን ብጣዕሚ ብዝተሓተ ዋጋ እዩ ኣብ ውሽጢ ዓዲ ዝሽየጥ ብጣዕሚ ብኽቡር ዋጋ ይሽየጥ ካብ ኤክስፖርትስ ኣብ ውሽጢ ዓዲ ትሸጦ ኸማን መክሰብ ኣለዎ ስለዚ እንታይ እዩ እቲ ናይ መወዳእታ ምኽሪ ሓደ እቲ መዐሸጊ ናትኩም ብራንድ ግበርሉ እቲ መዐሸጊ ካልኣይካ እቲ ናይ ቡንኩም ጣዕሚ ኸ ብዝግባእ ተኸታተልዎ ብዝግባእ ናይ ቡንኩም ጣዕሚ ተኸታተሉ ክትዕድጉ ከለኹም ከ በቃ ብጥንቃቐ ዓድጉ ከመይ ጽሬቱ ኳሊቲ ናይቲ ቡን ገለመለ ሪኢኹም ዓድጉ ናይ ይርጋ ጨፈ ድዩ ናይ ወለጋ ድዩ ናይ ገለ ድዩ ገለ ብዝግባእ መርሚርኩም ትትደልዩ ዓይነት ምክንያቱ ታትዕሽግዋ ቡን ሓንቲ ዓይነት ጣዕሚ ክትህልዋ ኣለዋ ንኣብነት ዮዲት ቡን ተኾይና ታ ክስታያ ማለት እዩ ታ ፓኬጂን ኩለን ናይ ዮዲት ቡን ሓንቲ ዓይነት ጣዕሚ ክህልዎን ክኽእል ኣለዎ ማለት እዩ ስለዚ ንጽባሕ ንጎ ዓበይቲ ኢንቨስተራት ክትኮኑ ስለ ትኽእሉ ካብ መጀመርታ ትሒዝኩም ክትጥንቀቁለኩም ማለት እዩ ስለዚ እዚ ቢዝነስ እዚ ብ340,000 ካፒታል ጀሚሩ ወርሓዊ 375,000 ብር ጽሩይ መክሰብ ትረኽቡሉ ዓይነት ቢዝነስ እዩ ነተባብዐኩም ኢና ብዙሕ ግዜ ስርሐልና ብዛዕባ ቡን ኢልኩምኒ ኣኽሳብ ድዩ ኣኽሳብ ይኮነን ምስናተይ ቲም ተዘራሪብና የዕሊልና ወዲና መርሚርና ይናኣቲና ዘለና ማለት እዩ ብጣዕሚ ዘኽስብ ዓይነት ቢዝነስ እዩ ብጣዕሚ መክሰብ ኣለዎ እዚ ቢዝነስ ስለዚ ናይ ቡን ቢዝነስ ክትኣትዎ ነተባብዐኩም ማለት እዩ ሓውኹም ኣሌክሳንደር ኩሉ ግዜ ናይ ቢዝነስ ሓሳባትን ናይ ማይንድሰት ትምህርትታትን ሒዘልኩም ክቐርብ እየ ሼር ኣይትረስዑ ፎሎ ኣይትረስዑ ሳብስክራይብ ኣይትረስዑ በቃ ላይክ አይትረስዑ ባይ